ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 17-كۈنى. ئەمدىلىكتە سىلەرگە ئىككىنچى لېكسىيىمىزنى باشلايمىز. يەنى بۇ بىر قىسىم لېكسىيە تۈگىدى، ئەمدى ئىككىنچى قىسىم لېكسىيەنى باشلايمىز، ۋەتەندىشىم. بۇنى باشلاشتىن بۇرۇن بىر جۈملە سىلەرگە ئېيتىدىغىنىم، ھازىر يۇتۇبتا نېمە ئۆزگىرىش بولدى بىلمىدىم. مەن سۆزلىگەن لېكسىيەنى يۇتۇبقا يوللايدىغان ۋاقتىدا بۇرۇن 18 مىنۇت، 15 مىنۇتتا يوللاپ بېرەتتى، شۇنداق تېز ماڭاتتى. ھازىر بۇ 2-3 كۈن بولدى، بىر لېكسىيەنى ئادەتتە 1 سائەت ياكى 59 مىنۇت مۇشۇنداق يوللايدىغان بولدى. بۇ بىر قىيىن ئىش بولدى. شۇنداق بولسىمۇ، بۈگۈنكى لېكسىيەلەرنى يەنە شۇنداق ۋاقىت قاراپ ئولتۇرۇپ سىلەرگە يوللايمەن، ۋەتەنداشلار. چۈنكى بۇ جىددىي لېكسىيەلەر، سىز بىز قىزىقىۋاتقان سىياسەتتىكى جىددىي مەسىلىلەر، ۋەتەنداشلار. ئەمدىلىكتە مېنىڭ سىلەرگە سۆزلەيدىغىنىم، ئەمدى يېقىندىن بېرى نۇرغۇن سۆزلىدۇق، سىلەر نۇرغۇن خەۋەردار بولدۇڭلار. سايلام، مەسىلەن، ئاقسارايغا كىم كىرىدۇ دېگەندەك، مەسىلەن، 12-ئاينىڭ 14-كۈنى جو بايدېنغا، يەنى پۈتۈن مەملىكەت، ئامېرىكا مەملىكىتى 50 شتاتتا بېلەت تاشلىغۇچىلار، سايلام بېلىتىنى ئايرىم تاشلايدىغان تاشلىغۇچىلار يەنە بېلەت تاشلىدى. جو بايدېننىڭ بېلەت سانى 306گە يەتتى. شۇنىڭدىن كېيىن يەنە نېمە ئۆزگىرىشلەر؟ مۇشۇ توغرىدا، مەسىلەن، قانۇنغا ئەرز قىلغان پىرېزىدېنت ترامپ سايلام گۇرۇپپىسىنىڭ پائالىيەتلىرى. شۇ توغرىدىكى نەتىجىلەردىن ھېچقاچان بىز خەۋەردار ئەمەس ئىدۇق. مەسىلەن، قانۇنغا نېمە ئەرز قىلدى، نېمە دېيىلدى، قانداق پاكىتلار بار، خەۋەرسىز ئىدۇق، ۋەتەنداشلار. شۇنداق خەۋەردار بولساقمۇ، لېكىن نوپۇزلۇق خەۋەرلەر ئەمەس ئىدى. بۈگۈنكىسى ئەمدى نوپۇزلۇق خەۋەر دەپ ئاتىلىدۇ. چۈنكى بۇ ھازىر كېڭەش پالاتاسىدا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كېڭەش پالاتاسىدا گۇۋاھلىقتىن ئۆتكەن ئالتە نەپەر كىشىنىڭ گۇۋاھلىق پاكىتلىرى. بۇنىڭغا ۋەتەنداشلارنىڭ دىققەت قىلىدىغانلىقىنى ياخشى چۈشىنىمەن، يا شۇنداق ئويلايمەن، ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. دۆلەت مەجلىسىدە تۇنجى قېتىم سايلام توغرىسىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىشنىڭ سايلام جەريانىنى تېخىمۇ چوڭقۇرلاپ تەكشۈرۈشىمىزگە ياردىمى بولىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 17-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مۇخبىر شاۋرەن. 12-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە 2020-يىلى چوڭ سايلامدا كۆرۈلگەن ساختىپەزلىك مەسىلىسى توغرىسىدا تۇنجى قېتىم گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزۈلدى. بىر قانچە نەپەر گۇۋاھلىق بەرگۈچى گۇۋاھلىق بەردى. كېڭەش پالاتاسى دۆلەت بىخەتەرلىكى كومىتېتىنىڭ رەئىسى رون جونسون مۇنداق كۆرسەتتى: گۇۋاھلىق بېرىش يىغىنىنىڭ سايلام جەريانىنى چوڭقۇرلاپ تەكشۈرۈشكە ياردىمى بولىدۇ. جونسون ئوچۇقلاپ مۇنداق كۆرسەتتى: سايلامدا ساختىپەزلىك قىلىندى دەپ ئەيىبلەش نۇرغۇن نىسبەتتىكى ئامېرىكىلىقلارنىڭ نەزىرىدە 2020-يىللىق پىرېزىدېنت سايلىمىنىڭ نەتىجىسىنى قانۇنسىز دەيدىغان كۆز قاراشقا كەلتۈردى. جۈملىدىن، شتاتلىق ھۆكۈمەتلەر سايلام قانۇنىغا خىلاپلىق قىلدى ياكى ئىجرا قىلمىدى. بېلەت قوشتى، سايلام بېلىتى قوشتى ياكى ساختا سايلام بېلىتى ياساپ چىقتى. بېلەت تاشلاش ماشىنىسى يۇمتال باشقۇرۇشقا ئۇچرىدى، يەنى كونترول قىلىشقا ئۇچرىدى ياكى سايلامنىڭ نەتىجىسىنى ئۆزگەرتىۋەتتى. باھالاش قىيىن بولغان بىر ئەيىبلەش شۇكى، چېتىشلىق بېلەت تاشلاش ساندۇقى ۋە يۇمتالنىڭ چاندۇرۇپ قويۇشى مەسىلىسىدۇر. ئېلېكترونلۇق ھېسابلاش ماشىنىسى مۇتەخەسسىسلىرى تەكشۈرۈشلىرى كېرەك، دېدى رون جونسون. قانۇن ئەمەلدارى پوچتىدىن ئەۋەتىلگەن سايلام بېلىتى سايلامدا ساختىپەزلىك قىلىشنىڭ تۇپرىقىغا ئايلاندى، دېدى. پېنسىلۋانىيە شتاتى خىلاپلىق قىلدى، دەپ كۆرسەتتى. قانۇن ئەمەلدارى كېننېت ستار گۇۋاھلىق بېرىپ مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى سايلامدا پوچتىدىن ئەۋەتىلگەن سايلام بېلەتلىرى سايلامدا ئالدامچىلىق قىلىشنىڭ تۇپرىقىغا ئايلاندى. پېنسىلۋانىيە شتاتى سايلامدىن بۇرۇن سايلام قانۇنىنى ئۆز ئالدىغا ئۆزگەرتىپ، ئاساسىي قانۇنغا خىلاپلىق قىلدى. ئاساسىي قانۇندا ئىنتايىن ئېنىق. بۇ پىرىنسىپلار ۋە قانۇنلار شتاتلىق قانۇن چىقىرىش ئورگانلىرىنىڭ ئىمتىيازى دەپ بەلگىلەنگەن. مەن شۇنداق دېيىشىم كېرەك، بۇ يەنە قانۇن چىقىرىش ئورگانلىرىنىڭ ھوقۇقى ئىدى. پېنسىلۋانىيە شتاتىدا، ھەتتا باشقا جايلاردا ئوخشاشلا دەخلى-تەرۇزغا ئۇچرىدى، دېدى قانۇن ئەمەلدارى ستار. قانۇن ئەمەلدارى ستار يەنە مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ سايلام گۇرۇپپىسىنىڭ بىر نەچچە ئون پارچە ئاگاھلاندۇرۇشلىرى قايتۇرۇۋېتىلدى. دېلونىڭ ئۆزى شۇنداق قايتۇرۇۋېتىش كېرەك بولغانلىقى ئۈچۈن ئەمەس، ئەرز قىلغۇچى سالاھىيەت تەييارلىمىغانلىقى ئۈچۈن قايتۇرۇۋېتىلدى. ستار مۇنداق كۆرسەتتى: پېنسىلۋانىيە قانۇن ئەمەلدارى تاشلانغان بېلەتنى كۆزەتكۈچىلەر نەق مەيداندا 6 گەز ئارىلىقتا تۇرۇشنى تەلەپ قىلدى. بېلەت ساناش جەريانىنى ياخشى كۆرگىلى بولىدۇ، دېدى. فلورىدا شتاتىدا بىر شەھەردە بۇيرۇققا پىسەنت قىلماي، سايلام تەرتىپلىرىنى كاپالەتكە ئىگە قىلىشتىن ۋاز كەچتى. مۇكاپات قىلىش، مۇكاپات بېرىش تەدبىرلىرى، ۋاي، كەچۈرۈڭلار، كاپالەت قىلىش تەدبىرلىرىدىن ۋاز كەچتى. ستار يەنە مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ سايلام گۇرۇپپىسىنىڭ بىر نەچچە ئون پارچە ئاگاھلاندۇرۇشى قايتۇرۇۋېتىلدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.